دمباش گودارن دلال ورا پرخودرس پودکسته زمر فاروق باران جوی پودکسته نوتین خاین سر حیات را دیگه اینم و ساعته و دقیقه اون لکبن به دنگ خواب و رامه سوسیولوگ زیا گوکالپ د کتابا خایا سر عشیرتین کردان دا به طرز و تلفظ زمان ترکی د بیجل سروجه علاتینی، کتکی، پیجی، دنایی، دیدی، شدادی و شیغیانه و د بیجه ج تمام وان را برازی تیگوتن. گوری تاریخچین رها ین سر تالیه دولت عثمانلیان و جمهوریت تازه یا ترکیه شغلینه وان سالان جوان برازیین سروجه خنجی کتکیان گی به کمال پاشا را رابونه کو انگلیز و فرانسزان جوالت درخن. هنک تاریخچه دی بیجن رئیس کتکیان بسراوی خاین بو حکمداری عثمانلیان قبول ندکر و دخواست بکوه بن حکم انگلیز و فرانسزان. دی بیجن بسراوی دی گوتیه کو انگلیز و فرانسز نبنجی امی بکوون بن حکم دولت عربان کو دیسا جو عثمانلیان چتره. شاعر کراتول امین کو ج سروجه ج گنده خراب سوریه سال 1920 سر و سکنو سیاست بسراوی به ترکی شیر اگا ایپیجه گران یازه کریه. ده شیر دا کراتول امین ده بیجه تو چی کی ای خاینه بیداد ده حال و سروجه کر برباد. بری کو برازی اندن وانی ج بسراوی رک بگرن استخبارات انگلیزان سال 1916 سر وی رئیسی کتکیان چند معلومات نویسینه. استخبارات انگلیزان ده راپوره که ده گوتیه بسراوی پر قرنازه و عقلکی وی سیاست جیهه. ده دوامه ده استخبارات گوتیه بسراوی و حکومات ترک لهو ناکن و بحثا قدرگرانیاویا لمابین رقا حران و فرات کریه. یوسف برازی او شاعری کو بناوی ببهار جتی ناس کرن ده خاطرین خدا ده بیجه دما و بچوک بویه وان چاقن سوریه دبن بیرق فرانسا ده آغای وان بسراوی لحلبه لمالا آپاننوی دمایه. ببهار ده بیجه بقاسی او جوان مزنین خا عالمیه برازیان و عثمانلیه جبر کو برازیان نخواستیه خورتین وان ببن اسکرین عثمانلیه سال 1822 حربکا مزن کریه و حربه 3 سالان آجوتیه و تالیه برازی شکستنه. وان سالان جوان برازیان شکستی هنک جسروج رابونه بری خدانه هما حلب و عین تابه. کتکیان به سرداری همه موسیقی و کنه موسیقی لهمبر عثمانلیان چندکی دنجی لبرخدانه لی اوجی شکستنه. سر و تاریخی به بهار بدلک شکستی و شوتی ده بیجه 6 کرن موسیقی هبون و عثمانلیان جوان 5 کشتن. دنه تم کربو حرب دادا کینو خون به 100 سالان خا ورگا دادن در ورگا پیدا. گودارن دلال اماتن داوی برنامه خواه پرخودرس پودکست هر پنجشنبه ده ساعت 5:05 PM دا به خلک کانو بوه رایه وگاوه بخاطره و